د افغانستان د سیمې د ننګرهار د سرخوت کلی یو خلی شیرا لیلا ناهل او د پروګرام نوم دی د کافر په نوم می موجنا ظالما. زما صبر گنا نقیب را نہ ہری گنا زڑ زما صبر گنا نقیب را نہ ہری گنا ورک زما خوب ندی سترگے میں پٹی گنا ورک زما خوب ندی سترگے میں پٹی گنا زخمی مر گئے داس آواز نکرم پولش پاس چھو نکرم سوی فریاد نکرم زل کا زخمی مر گئے داس آواز نکرم جوڑا دا قیامت پدا خدایا سبا کی گنا جوڑا دا قیامت پدا خدایا سبا کی گنا رزما صبری گنا نقیب را ناہری گنا ورگ زما خوب ندی سترگے میں پٹی گنا خدایا دا بس کی گی اس پو ماس کی گی بد کی گی کخ کی گی وڑے زا سچو نو یم خدایا دا بس کی گی تبی بان زمان علاج باندے اس کلا پو ہی گینا تبی بان زمان علاج باندے اس کلا پو ہی گینا رزما صبری گنا نقیب را ناہری گنا ورگ زما خوب ندی سترگے میں پٹی گنا
خوشالی گنا دلتا مزڑ یارا حس خوشالی گنا رزما صبری گنا نقیب رانا ہیری گنا اورگ زما خوب ندی سترگی میں پٹی گنا کہو لیلا نائل جاڑی غالے کی گنا رزما صبری گنا نقیب رانا ہیری گنا اورگ زما خوبو ندی سترگی میں پٹی گنا